تمام شنیندگان تمام بینندگان خوش آمدید مگم در خوبصورت برنامه که شما همیشه در هفته 3 روز منتظر شدین انتظار شمونین که شاید پروگرام شونه اور یک میزبان چم نسرین عزیز الله در خدمت چم حاضر ایموز دوباره اور امروز است روزی چهارشنبه اور چهارشنبه عموما بعضا نفرای از مو کسا سمتنا فی زیارت وغیرہ مورا زیارت دیکھو کہ مو مگی منی مدیاباد کستا ہر کس کی زیارت رفتا گو دعا کدین خداوند کسا ول خدوایشم قبول باشا اور ہر جائز خواہشات چم پورا کنا دیگر دمزی امید کی تمام چم خوش باشین جوڑ تکرو تازہ باشین بعض نفرا کسا مگما بالکل بھی خوش نیم دزی زندگی اگر مو سیل کنی ریزا پیر جوان کلان ہر کس کی توخ کنی و ناکس مگمو خوش نہیں ہے لیکن چی کار کنی باید انسان اس خاطری خود خونا اس خاطری اولادای خو اس خاطری اگر خانش ازدواجی زندگی اگر واقعا اگر زن در اس خاطر زن خو اس خاطر خوالای خو بدارای خدم مو کوشش منه که آدم خوش باشه بالکل جناب امروز کستا یک خوبصورت برنامه برای شما است اور یک خوبصورت موضوع اردم اور اون موضوع کستا برای چی عموما مو همیشه گو انسان کی نموگا گو انسان جج منی یعنی کہ بریش گو رائے خو قائمونی کی ای فلا نفر فلا آدم اینی ترستا اونو ترا علی مثلا یک کتاب ہے نا وقت کی کتاب مگم کتاب کیستا آدم ای جو وقت ازی درونی از کورش کیستا اودا جج نکنه برای ازو کیستا رائے خو ندیا امو تر اگو نفر کیستا مومن کرنے کی بسیار پیسیدار استا تای پایشی گاڑی کلان گاڑیاں استا اور انچی کیستا علی دام گاڑی کی ما بیگرم بسو کیستا کمرشل مشا کمرشل کیستا فی الحال اجازت نہیں ہے چونکہ ایک چل کے آیا ایک تو خوب چینل استا نام چینل میں سنو بلوچستان 96 ٹھیک ہے ایک ایف ایم چینل استا ایف ایم ریڈیو اور انجی کستا ناما یگو مطلب پروڈکٹ مو گفتنے میں تنی چل کے بسو مو کمرشل شموشا امزو خاطر کاریای کلان تای پای نفرا استا اور مو نفر کستا مگی ایچ قص بہترین آدم استا اور بسیار عبادت گزارم استا پنج امونم گا نماز خود ٹائم میں خانا اور گبای ہمیشہ خوب گبام ہوگا آدم واقعا کستا منگا نمگا واو چی بہترین آدم استا انسان استا نی استا امی آدم استا اور لیکن پس پردے ازی دیگا چی استا امیتر منی پورا دور اگر مو سیل کنی دا اسکول کی مومونی ایک گستاد استا ایک ٹیچر استا بسیار بدقار اور بسیار بدقار آدم می اور توغ نموگا ای چقز بدقار آدم استا چقز منی ازی کستا نموگا کی ما وقتی کی بورم کد ازی گب دیوم ما گب گفتنه میتنوم لیکن دا لقیقه چی اگر مو خودان مو کم توجه بیدی بریش سیل کنی امو آدم ہی بسیار بہترین آدم استا از دل خوش صاف اور او آدم کی بسیار نرم مزاج استا نرمی اختیار مونا او آدم خبری مطلب منی ازی معاشرہ زیادہ مو امزو لن آدم میخوائی معاشرہ ڈیمانڈ چیا معاشرہ خاص چیا معاشرہ ڈیمانڈ خاص چمی استا کہ یک آدم باشا بسیار بہترین آدم خوش اخلاق باشا ہمیشہ شیرین والا گفتو باشا لیکن نا اکثر اوقات بعض اوقات کستا چکار کرنے کی آدما کم سخت کستا سخت مزاج استا رویشی سخت استا منی اخلاق شی سخت استا دا ہر کار سخت اسٹیپ مکدا یقین کنین کی بہترین آدم اگر مو سیل کنی امو آدم باید کی مو حساب کنی چرا کی امزو مثال مندنه که کتابه که وقت مو کتاب موری زگو برو که کتاب موری میری سن برو سن مطلب ڈریس ازو سیلمونی سنم زو کالای پوشاک ازو سیلمونی سن گفتار ازو سیلمونی مطلب فی الحال مو کده زو گفتار نکده گب نزده صرف اور صرف توغ مونی که خوبصورت استا بسیار کالایش زبردست استا خانایش خوب زبردست خانه خوب داره اور منی گاڑی کلان میشه بس تمام امور مگا ای ماشاءالله چی خوب بهترین آدم استا چی پیسدار آدم استا امی کسا خانشی چی خوب است شاید امی تر اولادای خودم وقتی که دبرو مایا اگو گبای خوب موگا شاید امی اولادایش امی تر است خود چی که دبرو آماده بچای دیگر اولادای دیگری تو بهترین نصیحت مونم امکان دادا کہ اولادای خود چمی تر باشه لیکن وقتی که من خانه آدم که مور من خانه سیل کنه یقینا که کم بیش اولادای خود چم من اولادی خود چی کم بیش مو تربیت مطلب ناگوار تربیت آدم بلش ملاو مشه او تر تربیت که شاید
وكي مني ديغاو لا تاي ديغار کی مگفتک سمجھاؤ مکد نصیحت مکدک مگر شاید اولادی خود کستا کم ٹائم دادا نتنستا صحیح یک مثالی شدک اور امیتر بعض اوقات کی مو اگو دیگر نفرار کی سیل کنی دا بیرو کی بدر مشی اگو نفرا کالایش بسیار میلا استا دستایشم کسا بسیار میلا استا بس چی استا کہ مو کدزو مردما کستا مگا چلو ایک مری مردما ازمو زیاد نباشا لیکن البتہ دیگر جاگا زیاد استا از کوئٹہ بیرو کہ اگر سیل کنی زیاد اسی سلسلہ تبالا ممی چلیدہ رہی ہے ان جی کیستا وقت کی اگو کالائش میلا باشا یا کدیس چی میلا باشا کدزنا مگا مونان نخری چل کی مگا نان کی خوردی چی کار مجا مگا بسی مثال امیر مگا نان دستایزی میلا استا کالایزی توخ چطور استا نان مو کدمزی بیش نان بخوری کدزی مچا نان بخورم آیا مر سیل کو ایده سیل کو ما کدزی نان بخورم بس امیتر ای تمام کسا باز امونا مگا که بیوقفی انسانی جی پیدا مشا اور خداوند خود چی گفته که هر انسانش مو کدی ازی بیرون چی مو کتاب کسا یک جمله است که کتاب کب ایج وقت کسا مگا نیور جج ا بوک بای ایٹس کور یعنی که یک کتاب باید ادم اس کورش جج نکنا امیتر یک اسکول است چیکا یک اسکول از بیرو ادم سیل منا کی بیرون اسکول مطلب یک عجیب اوتر خاص اسکول نیه او خاص کالج نیه است نه دکوریشن صحیح است نه ایت خاص جوړ شده نه کلاسایش صاف نیه البته لیکن وقت کی منی اسکول کی منی کالج کی ادم داخل مشه ټیچرایش سیل منا استادار سیل منا معلمار سیل منا یقین کنین که آدم مو رسیل نه که خاندوش بسیار بهترین است مو استادار چی معلمایش توجه داده میدیا برای استودنتس خو برای امزو طالب علما یقین آدم کی سیل منا باز مگا واقعا امی جمله کی گفته ای جمله 100% صحیح گپ است 100% گپ میزنه بعض متنفره است کی برای اسلام د اسلام نه مطلب چش نه امو کی برای قرآن گفته کی مگا ریش باید بهترین است برای انسان بعض است کی ریش داره بعض است کی مطلب می چیز مگایره موچ یزید داره لیکن بعضم کیسا اسلام کیسا مطلب اسلام درو کارکردگیش پیش مو پرا البته بس کردارشی صحیح نیه کردارشی بالکل غلط است امی تا جانورا اگو جانورا کی مومن گرنی کی تو منی مگی جانور بسیار خطرناک است لیکن او جانور بار کی پیش آدم مای امکان داده گوشنا باشه امکان داده کی او گوشنا باشه چن چی قضیهش دو نان نخورده باشه امکان داده کی او امی قص کی نزدیک از مو شون مختلف خطرناک نزمو سیل نشایدو گفته نمیتونه مگر نان بخایه خوراک بخایه بلدی چوچای خو کی چوچا داره بلدی اولاد خو کی اولاد خو بوبره بیدیا امزو خاطر ای تمام چیزا را باید ادم بفهمه بنی معاشره احساس دیگه خادم کنه امی احساس کسته احساس انسان احساس جانور هر مطلب اشرف المخلوقات اور امی تر ہر نعمت خداوند کسته کی تیار کده خلق کده تمام باید ادم احساشی ضرور کنه